تبدیلی آئی ہے، تبدیلی آئی ہے۔ روک سکو تو روک لو، تبدیلی آئی ہے۔ تبدیلی آئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد۔ میرے بزرگ، میرے دوستو، خاص طور تے موریہ برادری، باقی تمام برادراں، دوست، میرے پی ٹی I دے ٹائیگر، ڈاکٹر صاحب جیڑھے بالکل کھلدے نہیں پئے، پتہ نہیں کیوں، تہہ دل نال تہاݙا مشکور ہاں۔ اے سولنگ، اے نالیاں، اے کم، اے ساݙی ڈیوٹی دا حصہ ہے۔ اساں تہاݙے واسطے اے کم کرݨے، اے کوئی احسان کوئی نہیں۔ لیکن جیڑھے کم دی حوصلہ افزائی تھیوے نا، اوندے نال بندے دا حوصلہ ودھ ویندے، دل ودھ ویندے، میاں ولا مزید کم کراں، مزید کم کراں۔ میں سمجھداں 3 سال تھی ڳئے، مختلف جہیں تے کم کیتے، مختلف کم کیتے، ڈویلپمنٹ دے کم ہن۔ اے ساݙی ڈیوٹی ہے۔ تساں جس ویلے ووٹ ݙیندے ہو نا، ووٹ، میں رات ہک ویڈیو سݨدا پیا ہم، تبدیلی، انہیں کوں آ کے آکھو کہ اے ہے تبدیلی، کہ جیڑھے لوگ آپ آہدے کھڑن تے 20، 30 سال توں ساݙا کم نہیں تھیا، اڄ کم تھیندا پئے۔ اور اے وی انہیں کوں ݙسو کہ میݙے کنے تے صرف ڈاکٹر صادق یا ݙو چار دوست ڳئے ہوسن کہ میں اتھاں 1000 بندے دا کم کیتے، ایکوں آہدن تبدیلی۔ تریجھی انہیں ڳالھ کیتی ہے تبدیلی۔ انہیں کوں آکھو، اوں نہیں پچھا کہیں ووٹ ݙتے نہیں ݙتا، اوں آکھیا اللہ دی مخلوق ہے، ایندا کم کرو۔ مارکا، اے میں تہاکوں ہک ݙس چھوڑاں کہ تہاݙے ووٹ دی طاقت ہے۔ بالکل۔ میں تہاݙے جیہاں ہاں، جٹ دا پتر ہاں، سادہ آدمی ہاں، تہاݙے جیہاں ہاں۔ کوئی فیوڈل کوئی نہیں، کوئی وݙا آدمی کوئی نہیں۔ کݙاہیں میں ایݙو گزردے ہوئے چوک تے بڑا کلیئر آکھی ونڄاں، جتنا تاریخ اچ ساݙی حکومت اچ جتھاں کم تھیندے پن، اڄ تک میکوں ݙساؤ کہیں کیتے ہن؟ خاص طور تے چٹی دلال بڑے پریشان ہن۔ او قبضہ نہیں کر سڳدے، او غلط پرچہ نہیں کرا سڳدے، او چٹی دلالی نہیں کر سڳدے، کیونکہ نہ پولیس دے ٹاؤٹ بݨ سڳدے، نہ کہیں پٹواری دے ٹاؤٹ بݨ سڳدے۔ میں سمجھداں کہ اساں عوام کوں جواب دہ ہیں، عوام دے وچ ہیں، ہر وقت عوام دے نال ہیں۔ ہک ٻال ہی صادق چوک توں، اتھوں اسلم چوک توں فون کرے تے اوکوں رات کوں 12 وڄے میں جواب ݙینداں۔ مارکا، تہاݙے نال ہک میں ٻیا وعدہ کیتا ہا کہ تہاݙا اے روڈ انشاءاللہ توڑ ݙیساں۔ ہک میݙے بھرا میکوں ہݨے ہار تے پایا ہے کہ اللہ تیکوں خوش رکھے، مہربانی کر اے ہار ہوں اپݨا رقبے والی جا تے ݙے چا۔ روڈ میں تہاݙا 6 کروڑ دا منظور کرائی ٻیٹھاں۔ اتھاؤ طارق چوک کنے اے تک 6 کروڑ 40 لکھ the road ہے، ہݨی میں کاغذ چاتی وداں۔ لیکن اللہ کریسی، اللہ میݙا بھرا میݙے تے مہربانی کرن، اساں واقعی میں روڈ تہاکوں توڑ ݙیساں، وعدہ کرن۔ میں 3 سالہ کارکردگی ضرور آکھساں دیہات دے علاقے دے حوالے نال۔ ݙیکھو، ہر بندہ آہدے نا کہ حکومتاں پہلے وی ہن، کینڈیڈیٹ پہلے وی ہن، اپوزیشن کوں حق ہے، ساݙی کمزوری ساکوں ضرور ݙسے، ساݙے اتے تنقید ضرور کرے، لیکن گالم گلوچ نہ اساں کریندے ہیں، نہ میں سمجھدا ہوں کہ اپݨا ظرف ہے انہاں دا۔ جیڑھے پی ڈی ایم والے ہن نا، میں پی ڈی ایم آہدا انہیں کوں، او سارے کٹھے تھیندے ودن، او اشرف رند دے پچھوں لڳ ونڄو۔ او ایں تہاݙا کیتا کیا ہے؟ غریب دا نمائندہ ہے، غریب دی آواز ݙیندے تہوں۔ کہیں ویلے میں سݨداں کئی برادری کٹھی تھئی پئی ہے، کہیں ویلے کئی کٹھی تھئی پئی ہے۔ اوئے کیا تھی ڳئے وے؟ اوئے اشرف رند دے پچھوں لڳ ونڄو۔ اوئے اڳے ہی تساں سارے کٹھے ہوئے، کجھ نہ ہوئے کیتا۔ انشاءاللہ ہݨ ہی غریب دی آواز اشرف رند۔ اشرف رند! اشرف رند! تساں ہک نوٹ رکھ گھنو کہ تساں 43,000 بندہ کٹھے تھئے ہو، غریب آدمی، عام آدمی، میݙے نال پچھوں پراڈو، پجارو، کوئی کائنا، کوئی وݙا آدمی ہݨ ہی میݙے نال کائنی، پہلے ہی کائنا۔ میݙے نال میݙے ایہو جہے دوست ہن، انہیں کوں تکلیف ہی شے دی ہے۔ اے نوٹ رکھا ہک میݙی ڳالھ کہ اساں ویندے ہیں، غریب اور امیر کوں کرسی برابر ملدی ہے۔ یار، او ساݙا مزیرا ساݙے برابر ٻیٹھے تھیا۔ ہک نوٹ رکھو ہک میری ڳالھ۔ اساں کم ݙسیندے ہیں، او پہلے پچھوں غریب کوں بھاویں کجھ کیتی ودے، اوندے کنے پچھدے، اوئے میاں، تیݙے نال زیادتی کر کے تے نہیں آیا کھڑا؟ ایویں نہ کہیں تے پرچہ کریندے، نہ کوئی ڳالھ سݨدے۔ پہلے پچھوں پچھدے، بندہ مویا تے نہیں پیا۔ میں اپݨے 3 سالہ دور اچ آکھساں، اگر کہیں 1 فٹ قبضہ کیتے، کہیں غریب نال امیر نے زیادتی کیتی ہے یا امیر نال غریب نے زیادتی کیتی ہے، اوندا میں جواب دہ ہاں۔ اشرف خان رند زندہ باد! اشرف خان رند زندہ باد! باقی ہک میں انہیں کوں ݙس چھوڑاں کہ انہیں آکھیا سو بڑا صبر کیتے 3 سال۔ ہائے وے تہاݙا صبر، تہاݙا پہلے 35 سال صبر کیݙے ڳیا ہا؟ اے جیڑھی ٻیر ہے تاں ٻیر، اے جیڑھی ٻیر ہے نا ٻیر، اے پودا جیڑھے لاؤ، اے وݙی تھیندی ہے، ایندا کوڑا، مٹھی وی تھی سڳدی ہے، کوڑی وی تھی سڳدی ہے، کھٹی وی تھی سڳدی ہے۔ 35 سال توں تھئی کھڑی، قلم تے 3 سال دی، پھل تاں ہݨ 3 سال آوݨے۔ تساں ٻیر دا منڈھ ہاوے کوں قلم تاں ہݨ عوام نے لائی ہے۔ ہݨ او مٹھے پھل دی انتظار کریندے پن، ول تہاکوں نہیں بھاندی بھئی منڈھوں پٹوں۔ ہݨ اے عوام نہیں پٹیندی، تہاکوں پٹیسی ہے۔ زندہ باد۔ مارکا ہے ڳالھ سݨ گھنو۔ میں اپݨی ایں 3 سالہ دور اچ خدا کوں حاضر ناظر کر کے آہداں کہ میں اپݨا ٹائم اپݨی زندگی واسطے گھٹ لایا، عوام واسطے زیادہ لایا۔ اور ہر وقت کوشش کیتی ہے، میں ہوواں، میرا بھائی ہووے، میرا بیٹا ہووے، میرا والد ہووے، میرے دوست ہن، پی ٹی I دے ٹائیگر ہن، ورکر ہن، سارے اساں کوشش کیتی ہے۔ اور حقائق آہدا ٻیٹھاں کہ کوئی میرے ورکر نے کہیں نال زیادتی نہیں کیتی اور جائز کم گھن کے آئے۔ تساں اے ݙیکھو 3 سال اچ امن کیویں آئے۔ ہمیشہ سیاستدان، میں اگر چند لوگیں دے ہتھوں کور تھی ونڄاں ہا تے میں سمجھداں کہ غریب دی پہنچ نہ ہووے ہا میرے تک۔ پہلے تساں ݙسو، اگر اتھاؤں تساں کہیں ایم پی اے کنے ویندے ہاوے تے تہاکوں پہلے اتھوں کاراں، موٹراں، 20 بندے کٹھے کرݨے پوندے ہن۔ اڄ میں کوئی بندہ کوئی اٹھی کے آکھے، میں نال زیادتی تھئی ہے، میں اتھوں ٹرالی بھر کے ڳیاں۔ کلے بندے فون ہی کیتے، تعمیل تھئی ہے۔ کلے بندے فون کیتے۔ انہیں کوں آکھو تبدیلی ایں شے دا ناں ہے۔ اے زمیندار جیڑھا 40 روپے، 50 روپے ڳنا وچیندا ہا، اوں 300 روپے ویچے، تبدیلی ایندا ناں ہے۔ جیڑھی کݨک واسطے بوری دا 100 روپیہ تہاݙے چمچے غنڈے گھندے ہن، جنہیں چٹی دلال تساں ہاوے، اڄ او کݨک ساݙی 2000 وکدی پئی ہے، تبدیلی ایندا ناں ہے۔ میں بڑی اہم ڳالھ کریساں، مہنگائی ہے، اساں قبول کریندے ہیں مہنگائی ہے، مہنگائی سارے ملک اچ نہیں۔ تساں خدا دی قسم ہے سرچ کرو، پڑھے لکھے لوک ٻیٹھن تے، پوری دنیا تباہ تھئی پئی ہے، پاکستان تے خدا دی رحمت ہے، ول وی کھاوݨ واسطے سب شے ہے پئی۔ کرونا دی وجہ توں ہے، کرونا دی وجہ توں ساکوں اے ڈیمیج آئے۔ جیڑھے خان نے وعدے، قدرت دا عذاب تے کسے ویلے ہی آ سڳدے۔ اللہ نے ساکوں اڳوں تے ہی محفوظ رکھے۔ جیڑھی لوکل لیول دی سیاست ہے، لوکل لیول تے جو کوئی تہاکوں سیاستدان کنے خوف ہوندا ہا، جو ہک ہوا بݨ کے رہندا ہا، اڄ سارے لوک کھڑن تے کھل کے ٻول سڳدن۔ اگر کہیں نال زیادتی ہے، کہیں نال کوئی کسے قسم دی زیادتی ہے، میں جواب دہ ہاں۔ کدی تہاکوں کھل کے کوئی سیاستدان نہ آکھسی۔ میں پہلے وی جلسے اچ آہدا، ہݨ وی آکھساں۔ فون تے، ویڈیو لنک تے، پروپیگنڈے کرݨ تے، انہیں کوں آکھ، تہاکوں اپݨی کرپشن دا پتہ کوئی نہیں۔ کرپشن اوہا مثال میں ݙتی ہے، 35 سال دے ٻیر دے منڈھ وے، عوام نے قلم لائی، ہݨ مٹھا پھل کھاوݨ لڳن تے تہاکوں بھاندے کائے نہیں۔ مارکا، انشاءاللہ اللہ نے تہاکوں ساکوں متحد رکھیا۔ اے بڑے طریقے نال آسن، کوئی چوہا بݨ کے آسی، کوئی ٻلا بݨ کے آسی، کوئی گدڑ بݨ کے آسی تے کوئی شیر بݨ کے آسی۔ ہوسن اوہے، تہاݙے ساݙے واسطے اوہے۔ ساݙا ٹارگٹ ہک ہے، حقائق آہدا ٻیٹھاں۔ میں خدا گواہ ہے، تہاکوں ہلا نہیں سڳدے۔ اوندی وجہ کیا ہے؟ انہیں کوں تکلیف ہک ڳالھ توں تھیندی ہے۔ ہک ڳالھ توں بڑی تکلیف ہے یار، پہلے تاں میں گودا ہم، میݙے کنے بندہ آندا ہا، میں رکا ݙیندا ہم تے کم تھیندا ہا۔ ٹھیک ہے، ہݨ تاں دروازہ کھلیا پئے، ایم پی اے اوہو ہے، فون تے ہی ٻیٹھے تھیا، رکا ہی مل ویندے، کم ہی ڈائریکٹ فون تے تھیندا پئے، تاں عوام ڈائریکٹ تھی ڳئی ہے۔ ساݙا گودا گیری کیݙے ڳئی ہے ساݙی؟ انہیں کوں پریشانی گودا گیری دی ہے۔ انہیں کوں آکھو، تساں 74 سال پاکستان کوں ݙدھے، انگریز دے چمچے، انگریز دے منشی، تساں پاکستان کوں ٻدھے، تساں عوام کوں بیوقوف بݨائے، تساں عوام دا حق انہیں کوں نہیں ݙتا۔ بݨدے کوئی لاہور، کوئی کراچی، کوئی امریکہ، کوئی اسلام آباد۔ پہلی دفعہ ایں 3 سال اچ میں خدا کوں حاضر ناظر کر کے آہدا ٻیٹھاں کہ عوام کوں اے پتہ لڳے اساں ووٹ دی طاقت وی ہے، اور ووٹ جیڑھا نمائندہ ہوندے او ساݙا ہوندے، او ساݙا چوکیدار ہوندے۔ اساں اوندے کنے ہر ڳالھ پچھ سڳدے ہیں، او ساݙا گودا نہیں ہوندا، او ساݙے واسطے ساݙا چوکیدار ہوندے، ساݙا بھرا ہوندے۔ اور انشاءاللہ مارکا آوݨ والے الیکشن اچ وی اے تاں آہدن پی ٹی I, خدا دی قسم ہے، میں آہداں اے سویرے الیکشن کرا ݙیون۔ اے چور، اے اچھکے، اے ڈاکو، اے سویرے الیکشن کرا ݙیون۔ عام آدمی کوں، شریف آدمی کوں پتہ ہے کہ چوریں دی جاہ کوئی نہیں۔ اور انشاءاللہ جیڑھے لوگ ویڈیو بیان ݙیندن، جلدی انہیں کوں جواب ݙیساں میں۔ پی ڈی ایم والے، اتنا جواب ݙیساں کہ سوچ سڳسن۔ اے سارے کٹھے تھی ونڄن چور، عوام انہیں کنے ݙاڈھی ہے۔ میں کجھ کائنی، عوام ݙاڈھی ہے۔ مارکا تہاݙی بڑی مہربانی، ایں بہانے میکوں الاوݨ دا موقع ݙتے وے۔ کافی عرصے توں میں ایں جلسے دا شوق رکھداں، جلسہ کائنا میں کیتا۔ تہاݙی بڑی مہربانی۔ موریہ برادری، ٻہوں شکریہ تہاݙا۔ تساں جیڑھے شامل تھئے ہو، پہلے ہاوے نہ ہاوے، ووٹ نصیب دا ہے۔ تساں جیڑھی حوصلہ افزائی کرائی ہے، میݙا ہاں وڄے۔ او آہدے نا، ٻاہروں جیڑھا کھڑا ہووے نا میدان دے، او چنڳا نعرہ مارے تے پہلوان چنڳا بھڑ ویندے۔ پر تساں نعرہ چنڳا ماری، انشاءاللہ اللہ الیکشن ہی تہاݙا ہے انشاءاللہ۔ مہربانی سئیں، بہت شکریہ۔ تہاݙے ایں علاقے دے مسائل میݙے کنے لکھیج کے آ ڳئے۔ ڈاکٹر پرچہ ݙیندن، بغیر پرچے دے میں کم کیتے، ہݨ وی انشاءاللہ بغیر پرچے دے کوشش کریساں، 2 سال وچ مکمل کریساں۔ اللہ حافظ، مہربانی سئیں، شکریہ۔